اسرع اسرع اسرع. ما شاء الله. اسرع. احسن. سريع يا ابو علي. هذا طيب. لا لا لا. ما شاء الله. كلاهما. Salto daw mo ni. Layo to sa. Layo to. Wala yung mga. Video niya. Kerala Kerala. ما شاء الله. خمسة اليوم. لا دون نام लिखा है लेकिन जो पूरा वाला वो कुछ नहीं سريعوا. Angela.